حده ما لاحت بروق المخيل. ترحيبة ما لها عند القبايل مثيل، وتليق باللي على الطالات شكله قليل. ودامس اللي يجمل جعل عمره طويل، ودامس اللي يجمل جعل عمره طويل. شيخ بالافعال والوقفات ما هو بقول، وقفته تسوى 100 وقفه بعرض وطول. وان كبرت المشكلة ياتي بكل الحلول، وان كبرت المشكلة ياتي بكل الحلول. هذا الكلام الصحيح عد ما هو ميول. سلامتك يا محمد والفلا باس فيك، سلامتك يا محمد والفلا باس فيك. يا جعلها فردي الله عسى ما تجيك، بشهو ما حولها شفقة وتنشد عليك، بشهو ما حولها شفقة وتنشد عليك. واليوم بشرتها واستبشرت ما عليك، الحمد لله على اللي صار واللي حصل. خفنا على الليلة ما للوقت شل الحمل، غيبتك ما هي بعادية ولا هي مثل. ولا عادنا نطرب والوقت حتى ممل، لو كان ما جيت متعافي علي الحرام. منها تضيق الوسيعة لها عندنا.